ڪراچي ملير مان اوهان کي خبر ڏيندا هلون نجيب احمد خاصخيلي جي رپورٽ مطابق ايسوسيئيٽ جي مئنيجنگ ڊائريڪٽر ريحان هاشمي اڳوڻي ميمبر قومي اسيمبلي منصف اسپورٽ ٽي وي جي رانديگرن جي حوصلا افزائي ڪرڻ تي جن پاڪستان کي قومي ۽ بين الاقوامي سطح تي مشهور ڪيو ۽ کين بهتر طبي سهولتون ۽ ميڊيا ڪوريج فراهم ڪئي بيگم صوفيا منيف پاران ڪيفي ٽرائيب ۾ سنڌ جي قومي هيروز ٽيسٽ ڪرڪيٽرن هاڪي اولمپيز اسپورٽس فيڊريشن جي عهديدارن، رانديگرن جي شوقينن، سياسي ۽ سماجي شخصيتن جي اعزاز ۾ شاندار ڊنر جو اهتمام ڪيو ويو، جنهن ۾ test cricketers Tayyab Ahmed, Shoaib Muhammad, hockey Olympian Nasir Ali ۽ ٻين شرڪت ڪئي. محمد علي مائيزا حميد صدر Sindh. Olympic association, Ahmed Ali, chairman Karachi hockey association, Gul Faraz Ahmed Khan, صدر Pakistan table tennis association, Jamil Shamsi, اڳوڻو وفاقي وزير المصطفيٰ ويلفيئر سوسائٽي جي سربراهه Alhaj doctor Hanif Taib, D I G police Amir Farooqui, sport مبصر ۽ صحافي محمد رياض الدين، سماجي اڳواڻ ۽ چيئرمين خاميده Awam welfare organisation Zahid Rahim, sports commissioner Karachi سميت مرد ۽ عورت رانديگرن وڏي انگ ۾ شرڪت ڪئي. ميڊيڪل اور انجنيئرنگ ڪي بچي ان ڪي ڪريئر ڪائونسلنگ ڪي ليي ان ڪو P M A long courses ۾ ڀرتي ڪرواني ڪي ليي اور هماري بچون ڪو مختلف انڊسٽريز ۾ انٽرنشپ ڪي حوالي سي ڀي آپ پيش پيش رهي اور اسپورٽس ۾ ڀي آپ ڪا ايڪ اهم ڪردار هي آپ سنڌ باڊي بلڊنگ اور ٽائيڪونڊو ڪي چيئرمين ڀي هين اور پوليٽيشن هوني ڪي ساٿ ساٿ سوشل ورڪر اور اس طرح ڪي ايڪسٽرا ڪريڪولر ايونٽس ڪي جس ڪي ذريعي. همارا هماري دوسري قرارداد ڪي سنڌ ڪي اندر بالعموم اور بالخصوص ڪراچي يا اربن ايرياز ڪي اندر موجود ابينڊنڊ گرائونڊس يا پارڪس جو ڪي 100% ڪمرشل يوٽيلائيزيشن ڪي طرف هين ان ڪو اسپورٽس.